وت ہم لائر ایں۔ تو چی سرپد ئے کہ انسان ءِ حقوق قانونی طور ءَ، آئینی طور ءَ چی زیادہ ایں بوت گوشے؟ انسانی حقوق ہمے معاشرہ ءِ کہ بگڑاو انت، یہ آڑتوری ایشی مین ریزن ایش انت کہ اما حقوق ءِ خیالا نہ کنن۔ اما یک مین ریزن ایش انت کہ پیسہ آنی پیچھے پدا انکر کنگ ءَ تن۔ انسانی حقوق ءِ تہ اگر ہم بیائیں تو ہمے معاشرہ باز حد اسکان صحیح بی۔ خاص طور لیڈیز ءَ ما گوشین کہ ہما معاشرہ ءِ تہ انت کہ آ تہ لیڈیز ءِ اہمیت باز کم انت۔ وانگ ءِ تہ ماشاءاللہ باز جوان انت، سیاسی حساب ءِ تہ باز جوان انت، نالج ءِ تہ۔ اما ایشانی زندگی زیادہ تر ٹائم اگر تو سیل کنئے، وانگ ءِ تہ گوزی، کسانی مزن بینت، میڈیکل کننت، انجینئرنگ اور پائلٹ، ہر ٹائپ ءِ چیو کننت۔ ایشانی آروس کہ بینت مردین زاگ، ہمے اسپیشلی بلوچستان ءِ یہ ایک کانسیپٹ انت کہ اما زالبول ءِ کمائی ءَ نہ زورن۔ یہ صرف چے کست کمائی دسکان نہ انت۔ یک زالبول در کپی آ قومی لحاظ ءِ تہ، سیاسی لحاظ ءِ تہ اور انسانی خدمت ءِ لحاظ ءِ تہ بی۔ نون من وکیل ان، یک زالبول کہ وتی مسئلہ کاری گوں من زیادہ فرینکلی آ کنت، نسبتاً کہ یک مردین زاگے ءَ در روت۔ خلع ءِ کیس انت یا اے وڑ انت، یہ چیا نہ، اور یک باعزت ان فیملی آ کیس زیادہ تر کوشش کنت یا یک شریف ان کہ آ پہ زالبول وتی کیسز آن ببا، وتی لیڈیز آن آئی ادا ببا، گون آئی ڈسکشن بکن، گون آئی وتی مسئلہ آن سالو کن۔ تو من یہ گوشیں کہ اگاں ما ایز اے وکیل کائن، ایز اے ڈاکٹر کائن، تو قومی خدمت ہم کنن۔ تو ہمے مردین زاگ کہ است آ انک عرصہ کہ آئی کوشش انت، آئی محنت انت، آ زالبول تہ کارے گسے تہ بند کنے کہ منی غیرت گوارا نہ کن کہ تی پیسہ ہمے گسا بیائیت۔ تو یہ آئرا چست مفلوج کنگ انت کہ آ وتی زندگی ءِ گولڈن پیریڈ ءَ وانگ ءِ تہ اور یہ چی انت گوازینت۔ نون کہ آئی یک خواہش اتت، خواہش نہ بلکہ ضرورت یک چے اتت، آئرا تا اورتہ گسا نندارینت اور یک سمپل زالبولے جوڑ کرتہ۔ اگاں ماسا ءِ لحاظ ءَ ما سیل کنن کہ یک وانوگیں ماس اور یک جاہلیں ماسا تہ باز فرق ہے۔ من سائیکالوجی ہم کرتگن، آئی تہ ایش انت کہ یک زاگئے چے پرسنالٹی کیس 5 سال ءِ تہ کمپلیٹ بی۔ تو آ 5 سال کیس، 1 سال آئی ماسا ءِ لاپا ءِ تہ انت، 4 آئی پد انت۔ اور اما آ پیریڈ ءَ چہ اہمیت نہ دنت۔ لاپا ءِ تہ کہ آ بی آوانی غم، خوشی، ہر چی کہ ماس کنت، میوزک، یہ مچ کے ساتھ تا فیل کنگ ءَ دنت۔ تو ہر وڑ کہ ہمار ٹریٹمنٹ مردین زاگ گون کنت، آ مچ ہما زاگئے تہ روت۔ تو یہ سہ چار زاگ کہ صرف یک زاگ نہیں، یہ پورا معاشرہ تہ یہ دور روت، گسان آباد کرن، مردین زاگ گون وائف تعلق بی اور بچک کے گون وائف بی، جنک کے گون مردین زاگا بی۔ تو یہ کئی گس ایشان تا آباد بی۔ تو اما 5 سال تک اگہ یک وانوکیں زالبولے بہ بی اور اما ایرا مردین زاگ مطمئن کنت، صحیح طریقہ ءَ گونا ٹریٹ کنت، ایرا پہ جاب کلی، جاب مطلب صرف یہ نہیں کہ وہ گسا خرچہ بیاری، آ وتی بیسک ضرورتن پورا کنت، آ پہ ملک و قوم وتی سرونگ کنت، ایز اے یک جوانیں ڈاکٹر، جوانیں ٹیچر، جوانیں لیگل ایڈوائزر، جوانیں وکیل۔ تو من گوشین کہ زالبولان توجہ آوان حقوق، آوان رائٹس بدنت۔ وراثت ءِ تہ نوں من گندگ ءَ تون کہ ہمے نیمگ ءَ یہ چے کانسیپٹ انت کہ ہما آروس ءِ تہ آئرا خرچہ کرتن، آئرا زیور ویور داتن، وراثت ءِ تہ حصہ نے۔ یک چی قرآن ءِ تہ آتا کہ پورا 2.5 سپارہ وراثت ءِ بارہ ءَ انت، اللہ رے چے وتت، تو آ چیا ما چون چے کنن کہ آ وراثت ءِ تہ آئرا حصہ نہ دین۔ اور یک خاصیں کانسیپٹ ءِ تہ جوڑ بوتا کہ اما وتی جائیداد ءَ یک غیر مردم ءَ چون بدین۔ تہ یک زالبولے دے، وتی جنک ءَ دے، وتی عزت ءَ دے۔ آ دہ ترا نہ انت، تی جائیداد یک خاص حصہ کہ روت تو گوشے اما دگرے دات نہ کنو۔ اور یہ تقسیم ہمے نہ انت، اللہ ہی انت۔ اگاں ما صرف اسلامی لحاظ ءَ تہ بران، انسانی حقوق تو لازمی ہر مذہب ءِ تہ اول انسانیت کیت، آئی پد مذہب کیت۔ تو اگاں ما انسانیت ترا بیارن، ایک بہترین انسان جوڑ پین، اما ایک بہترین مسلمان، ہندو، کرسچن یہ جوڑ بوت کنن۔ تو من گوشین اگہ اسلام ءَ اما صحیح طریقہ ءَ فالو بکنن، اے وڑ کہ ہمے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتا کہ یک زالبول حقوق انت، سختی نے آئی تا، ہمے چہ لیول تا آئی تا، یہ ایش انت کہ ایک ہلکا روئی نہ انت آئی، چے وتا تائرہ بجن۔ ادا جنگ ءِ خلع ءِ کیس اول من ترا بگوشین، ہمے دو عدالت اتتن۔ آئی تا 20، 25 کیسز اتت۔ نون ایشی ریشو انک زیادہ بہ گتن کہ ہمے سہ چار عدالت انت اور آئی تا 40، 40 کیسز انت۔ تو ایشی ریزن چی انت؟ ہمے انسانی حقوق ءِ کمی انت نا کہ ہمے زالبول ءِ نیمگ ءَ روگ اتن۔ اول اوان اویئرنس نہ اتت، مجبور اتتن، گس والا ہم ساتھ نہ داتن۔ نون یہ یک جوانیں نبرے بوتا کہ ایجوکیٹڈ بوتن، نوکری کنگ اتن، آئینکا مجبور نہ انت کہ یکے ظلم ءَ برداشت کننت۔ تو مجبوراً دوارا در کپی۔ اور زالبول کہ عدالت ءَ کئیت، آ باز آخری اسٹیج ءَ کئیت۔ کوشش کنت کہ چی برداشت کنت، بکنت، بکنت۔ چست اینڈ بی دوارا مجبور بی، آئی گس والا، براس، دگہ فیملی والا آوان ساتھ دنت کہ تنے دکار انت۔ باز جوان۔ ما ترا گیشیں ہم جست کنیں، جی شرپداراں، انسانی حق کے حوالہ گپ بوگ ءَ تو الما مذہبی حوالہ یا اللہ تعالی جوانی تخلیق ءِ سبب ءَ انسان ءِ درجہ ہر حوالہ مزن انت۔ بلے شرط اش انت کہ ما اے حوالہ ءَ خیال بکنیں و انسان ءِ حقاں سمجھگ و زانگ ءِ کوشش بکنیں و انسانی حقوق ءِ پلہ مرزی ءَ بکنیں۔ چونکہ میان استمانی روچ ءِ دارگ ءِ مقصد ہمیش انت کہ دنیا اے انسانی حقاں سرپد بباں کہ چیاں حق ءِ جند و انسان چچو اہم تریں تخلیقی۔ وجہ اسلامی نقطہ نگاہ انسانی حقانی بابت تو چے گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ تئی باز مہربانی۔ انسانی حقانی متعلقہ منی خیال ایش انت کہ گپ جنگ ءَ ساری مارا وت انسان ءِ تعریف کستے آئی سرا کم غور کنگ جی۔ لوٹی۔ یعنی وت انسان چی ایں؟ اگر ما انسان ءَ را صرف ہمے گوشیں کہ انچو کہ تقریباً ویسٹرن فلسفی ءِ تہا ہستیں کہ بھئی انسان ہو یک جانور ہے۔ بس آ زیادہ سے زیادہ سوشل اینیمل ہے۔ تو ظاہر ہے کہ سوشل اینیمل ءِ حقوق کستے پدا آئی پورا فلسفی کستے چینج بی۔ جی۔ ما اسلامی کانسیپٹ توکا انسان ءَ را یک شرفداریں مخلوق کہ عاقلیں، بالغیں اور اللہ رب العزت ءَ را یک مزنیں مقام و مزنیں کار خاطر ءَ دنیا ءِ تہا پیدا کتا۔ جی۔ آ جانور نے۔ ہاں۔ یعنی ما نہ گوشیں کہ انسان کستے جانورے۔ یا چہ جانور ءَ پیدا بوتا۔ ہاں۔ انچو کہ ویسٹرن فلسفی ہے۔ بنیادی تصورات چہ ہمدا تبدیل باں۔ تو وقتے کہ انسان ءَ را یک جانورے اندازہ گرے، گڑا آئی حقوق متعلقہ ہو، تئی راہ کستے آ ٹگلی نہیں، پدا دیگر نیمگا رو۔ جی۔ ما کہ انسان ءَ یک اللہ رب العزت ءِ یک شرفداریں، مکرمیں، باعزت مخلوق قرار دیے، او آرا نہ انسان ءِ نام دیں۔ جی۔ کہ آئی چہ بنا آئی نام کستے انسان ایر کنگ بو۔ جی۔ آرا ما سوشل اینیمل نہ گوشیں۔ ہاں۔ تو گڑا آئی حقوق ءِ بحث و آئی حقوق ءِ تفاصیل کستے آ گڑا ہمشی ءِ روشنی ءِ توکا جی۔ مرتب ماں۔ تو انسانانی دنیا کستے آئی توکا توری آسمانی مذاہب ءِ منوک بہ باں یا آسمانی مذاہب ءِ منکر بہ باں، اشاں گوں اجتہاد و تجربات ءِ نتیجہ ءَ یعنی خلاصہ کشتا جی۔ حقوقانی۔ یعنی آ پنچ چیزاں کہ پنچ چیزانی بنیادی طور ءَ حفاظت، اے انسانی حقانی حفاظت ءِ ضامن ہے۔ آ پنچ چیزانی توکا یک انسان ءِ جان ءِ حفاظت، ہاں۔ دومی انسان ءِ مال ءِ حفاظت، سیمی انسان ءِ عزت و ناموس ءِ حفاظت، جی۔ چہارمی کستے انسان ءِ عقل و دیانت ءِ، یعنی ہما عقل و نظریہ و ایشی حفاظت ہے۔ جی۔ اور پنچمی کستے، یعنی جان بو، مال بو، عزت و آبرو بو اور عقل بو۔ جی۔ یعنی عقل اور نظریہ اور پنچمی کستے دین۔ تئی اے پنچ چیزانی حفاظت کستے بنیادی طور انسانی حقوق ءِ یعنی ہما چے گوشے کہ آئی خلاصہ ایشی تہا جی۔ ما بیان کت کنے۔ یعنی سجے قوانین کہ انسانی جان ءِ اتلاف یا انسانی جان ءِ نقصان ءِ خاطر کہ سزا مختلف معاشرانی تہا مقرر کنگ بوتگاں، آ ہمے انسانی جان ءِ تحفظ ءِ بنیاد ءِ سرا۔ جی۔ اچھا، دزی ءِ سزا کہ دیگ بوتا یا دزی ءِ علاوہ کہ پلگ ءِ و ڈاکہ جنگ ءِ سزا، اگر کجا قانون ءِ تہا اسلامی یا غیر اسلامی قانون، جی۔ آئی بنیاد ظاہر ہے کہ مال ءِ تحفظ ءِ تصور ہستے۔ ہمے وڑا بغاوت ءِ اور دین ءِ تبدیل کنگ ءِ یا دین ءَ را چیلنج کنگ ءِ کجا سزا قوانین ءِ توکا موجود ہیں، آ ظاہر ہے پہ ہمے بنیاد ہیں کہ دین و نظریہ ءِ تحفظ کستے آ چہ انسان ءِ بنیادی حق ہے۔ ہاں۔ ہمے وڑا ایک نشہ آور چیزاں، شراب ہیں یا شراب ءِ علاوہ مختلف انچیں چیزاں کہ انسانی عقل ءَ را معاف کناں۔ ہاں۔ انسانی عقل کستے آ سلامتی ءِ گوما پشت نہ کپی۔ تو آ چیزانی حرمت یا آ چیزانی ممانعت یا آئی سرا مختلفیں قوانین ءِ توکا آئی سرا سزا نافذ کنگ۔ اے سزا پہ ہمے بنیاد ءَ ہیں کہ عقل ءِ تحفظ کستے آ ہاں۔ بنیادی فلسفی ءِ توکا شامل ہے۔ ہاں۔ اے وڑا اے پنچ انچیں چیزاں کہ ایشانا مسلمات خمسہ گوشاں۔ یعنی اے پنچ انچیں یونیورسل پرنسپلز آں کہ ایشی سرا انسانیت اتفاق بحیثیت مجموعی۔ توری آ انبیاء تعلیمات بمننا یا انبیاء تعلیمات برخلاف کجا وتی خود ساختہ قانون کہ استیں وتی زندگی بہ بنائینا۔ بلے چہ اے پنچیں چیزاں ڈنا بوت نہ کنا۔ تو اے لحاظا ما محسوس کنیں کہ اسلام آ ہو ہمے چیزیں تائید کتا اور اسلام ہمے چیزانی تحفظ انسان واسطہ مقرر کتا۔ اگر اے چیزانی تحفظ کنگ بہ بی تو سجیں انسانی حقوق کہ استے آ تفصیلات توکا ہمشی ہمے پنچینانی تہا کایاں۔ اور ایشی نتیجہ قانون سازی، پدا آئی امپلیمنٹیشن، اور ایشی نتیجہ انسانانا یک بہتری و ایشانی بہبود و فائدہ کہ استیں آ معاشرے توکا رسی۔ باز جوان۔ جی شرپداراں، انسانی حقانی حوالہ ہم مرچی مراگش اڈ دیگ بوگا ایں۔ انسانی حقانی حوالہ اگاں بلوچستان سطح بچاریں تو ادا بازیں حوالہ انسانی حقانی لگتمالی بوگا ایں۔ اگاں ما بازیں معاملاتاں ما مختلف پہناتاں بچاریں، بلے ما زالبولانی حقانی حوالہ گپ بجنیں تو بازیں اسپیشل حق ہم استیں، بلے بازیں حوالہ تو بچارے آں تعلیم ءَ چہ دور دارگ بوگا ایں، او دگہ بازیں معاملات استاں۔ صبرا تو چے سرپد بے کہ بلوچستان ءَ زالبولانی حقوق ءِ بابت ءَ چیزے گپ بجن کہ چے وڑیں حقوق استیں؟ حقوق تو اگر من ڈیٹیل ءَ براون اسلامی اور قانونی لحاظ ءَ تو حقوق تو ایشان باز زیادہ انت۔ لیکن اگاں ما آوانا اپلائی بکنن، اما این جی اوز کنن، سیمینارز کنن، صرف تن ابر اسکان دنت، بکس آنے تنت، اپلائی باز کم بی۔ ہر جگہ کہ ہمیں اتی مفاد کیت، من گوشیں گسان ات ہمے چیز شروع، اتی مفاد کیت، اما دا، اما قانون، اسلام مچن بدل کنن۔ اسپیشلی ادا ایجوکیشن سسٹم ہمیں صحیح نہیں انت، کہ اے پنجاب و سندھ و ادا انت، آ وڑ ہمیں ایجوکیشن، ہمیں ٹیچر لیول آ وڑ نہ انت۔ ہمیں سسٹم ہم انکا خاص نے، خاص طور اما متی میں نوشکے یہ سائیڈ روان آد ایجوکیشن سسٹم انت خاص نے، جبکہ ہمیں اسٹوڈنٹ باز قابل انت۔ یہ انکا کمی انت، مان چو جوان وانگ ءَ تن، آوانی رائٹنگ سسٹم، آوانی نالج، ٹیب اور ویب سائٹ آن سیل کننت، ایجوکیشن حاصل کننت۔ قانوناً لحاظ تم ایشانی باز ماشاءاللہ چے انت، اسلامی لحاظ تم نہ یک گوشتے کہ ہم مردین زاگانی کس چار آروسے چے بیت۔ پیشی باز بحث ہم بو ہم۔ تو من یک چیز گوشتن کہ اگر اسلام شما زورت، اسلام تا ہر آیات کہ کہت آئی پشتا و دیما آوانی بیک گراؤنڈ بھی کہ آ کجام سچویشن تات اور کجام سچویشن تا اپلائی بکن۔ چار آروس ایک بار من گوشتوں کہ اگر تم انصاف کر سکتے ہو تو یہ شتت۔ تو انصاف مروچ باندے مہنگائی تا اور یہ نفسیاتی مسائل تا انصاف چون ہم کرت کرن۔ تو یہ حساب تا اگر یک جنینے بھی تو من خیالا بہتر ہے۔ اور آ زاگان ہم بہتر طریقے تو پرورش بکن، ایجوکیشن صحیح بدن تے مالا تو ہمیں ایجوکیشن فری اتنت، یونیورسٹی فری اتنت، اسکول فری، نون تو ہر چی سیلف فائننس بو۔ یہ حالت ات اگر ما یک فیملی سسٹم صحیح طریقے تے چلینن، ہمیں یک حقا ادا کرت تو یہ باز مزنیں چیزے۔ انچو کہ مولانا صاحب انچو گپاں ہیں، گما انسانی جنینانی حق کے حوالہ بلوچستان حساب چارگ بھی تو بازیں حوالہ اسپیشل ہم ہستاں۔ مطلب میں فیملی حوالہ قبائلی حساب چارگ بھی یا جنین بزن شرف و عزت ہستیں۔ چونکہ یورپ ءَ نیست انت۔ یورپ ءَ جنین مردین یک انت۔ ہچ وڑا اسپیشل کنگ نہ بی۔ اے حوالہ بچارے۔